كم يتوعلو زي خبركم تعزبتي نلو مقدام برك معلتن فرعان استدالوه زينا واشتهاجر وطعن حيزنا قريبنا لنا كساب تصامي مكتالكم زعدم سامسون هايليه كاندي نتبت الزينا انهم أبصوا معكل جمجام نتفات مرتخايدوم بيتصحبت على الأوديتر سلطانة وشتاو أوديتر كايدوم معكل مياه وسلطانة تتسوى مدباتو عم معبالن مسبحان أتواب عقس قاسا مزقيبوم من قصة هجرة وحدينة ريبابليك دوب السودان بوقعو قيموم بريزيدنت ترامب بسنك فيروس كورونا خصوص ما يقوان حدا قاعد نقاقع أوجوم من قصة أفغانستان وكيل حوارات هجرات أب هجرو زررب تسويعوهم أنفر منيستر تمرتي زوا ماكل جمجام قدامي إبرة عامة تمرتي 2019 بعشرة سلسلة مجابي تابس مراكايدوم وكيل إيرينا بنيام سحاتين زدالو زينا وتصبصابالو يوناس أبراهام كعربايم أنفر منيستر تمرتي زوا ماكل جمجام قدامي إبرة عامة تمرتي 2019 بعشرة سلسلة مجابي تابس مراكايدوم حلافي جنفر منيستر تمرت زوا معكل ممهر بلاي هابتجابر اتي جمجام غزلتا نايتي بدرجة عابيات تمرتن نوس زباتاتن ككايد سنحق جمجامات مخانو بمقلاص نزل برد خاماتن بالليجاتاتن بمللاي من محياش نممصا زعلمه كم زخونه حبيرو ابز قرب جمجام متن محلاف مسناي زحلف عمد كنصاصرن كلو كم زوسخه انتخونه غنا اب جلا عودታት تمرتي غنا دخامات يرس لزلو توسخ صعري كم زدلي تغليصوم بزي كازين مسرح ممهرن مستمهرن دالوتات تصلو زلو خنيتات تحت قرص ابيات تمرتن حصرت ممهرانن قلحتا خغبرلو مزخخر قريبو اب منيستر تمرتي وانا دايركتور كفل حفشاوي تمرتي اتو موسى حسين نايب ابز سمعو قال مسرح ممهرن مستمهرن لوطي مص كم زلو بمبرح بدهوتات نمقلال سلاسل زلو عمامن متتتاو ديجيتالاو تمرتن كدفعلو ازخخيروم تساتفتي بوغنوم حصرتن ارغانن كمبيوترات مفتح كناديلو غلناي مباتا مصحفتي جمجام ككايدلهم ولدي اب مكتتال دقوم عتوبات كخونو ندقول عدكنسيو ممران اب ابيات تمرتن تدالي زلو على الحصانات وصيتو بقليل زغمت سلازيكونه بالصفحه كدفعلو زبلون كالوت ريتوتاتن اقريبام اتي فرام زغبو تعارينو اتي كسرحلو زغبو كسرحلو خير كم زلو خغبرالو صارتات كن يكايدالو دا يكايد ساعات زكايرا محضرا بيت تمرتاتن صبغ وصيتام بومن صرون ابز حاشي درجه زلوا بيت تمرتات الله قالين اتزنبر بالጫታተን عقيبا او كوف زبل الله قالين كازنبر بالጫታተን اطفين دخيمن تطو يلنا الله هجي بزعبا تمرت مزاربتلنا بزعبا عالمنا نزارب زلنا بزعبا مودار مس عالم نزارب تلينا خا انا بزلو معت نغمغم مطراي زودا يكونن فرق عامت تماهيلو ابت فرق عامت اب كال بيت تمرت زساغاغر تمهاراي سلمنتايو كخفل زقدت زلو اسو طرح زي يكون سيرفيس تشارج تبايلو 20 قرشون يخفل له اب كل تبي تمرت خفل ايكني اب كل تبي تمرت زخفل تليون يغاغي يالو حجي تنزفانو ابيات تمرت نفانو كاينا غنزب كخفل يبلنن نوزواسيكم عينت ممرح خبكلالو السبزي كفيلي عامتاو خفليتو غبو اغلغلوت خركب كخلالو انت را تسغاغير خاني كيچنقنا دبداب حيزنا اسنينا خانا كال بيت تمرت نسدو بيت صحبت على الأوديتر أبستفلالية تكالات منقستي نزنطفو 4 أبالات وشتاو أوديت تمهرتاو سلطانة هيبوم غازيت إنيا فرطنا عندهم بزعبازي تصبصب اللوها بيت صحبت على الأوديتر أبستفلالية تكالات منقستي نزنطفو 4 أبالات وشتاو أوديت كابتشعتك 13 مقابيت تمهرتاو سلطانة هيبوم أبت سلطانة كان منيستر زوباو ممحدار منيستر فاينانس كوليج سنفلتات كوليج نقدن محبراو سنفلتاتن كوليج مهندسنان تكنيكن بيت صحفت كمروك كومون كالوت منقستاوين تكالات زموطيوم اتسلطنا حفشاوط امتا وشتاو اوديتن اقباباتون ادماس بحرن ميلاتات سرحن اوديت ملكعتات تግባርን ስርዓት አካይዳን ኦዲት ዓመታዊ ውሽጣዊ ኦዲትን ውዕላዊ ውጥናትን ኮሙን መሳለጣታትን ሜላታት አቀራርባን ኦዲት ዝብሉ ዛዕባታት ዘጠቃለለ ነይሩ ንአገዳስነትን ተራን ውሽጣዊ ኦዲት ምስ ምዕባል ንግዳውን ፈታት በመዋሃድ መብርሂ ዘሃበ ጠቅላላ ኦዲተር አቶ ገረዝጊሄር ገብረመድህን ዓላማት ስልጠና ኣብ ዝተፈላልያ ትካላት ዝርከቡ ውሽጣዊ ኦዲተራት ዓማሞም ብግቡእ ከሳልጦም አፍልጦም በመዕባይ ድማ መንግስት ሰልዑ ባጀት ብዝግባ አማዓላ ንኽውዕል ብምርግጋጽ سرح تقلال أوديتر بخفيلون متصفاف مخانو حبيرهم نايوشت أوديت أمنو سوكر تكال ناي حدا هاجر ويناي منجستي ويناي بيتصحفت بعلا قداس النتي زلوه مخنياتو
مستوى سرعة قدر مدلدال كحجزيو مع التوي تفتات نايت تكالنا تفتات اللغة رئيتات كغرريو وكيلات ناي سرحو ويناي نتفتات نايت تكال وسيدغا عمامي زغوني ناي من محايش رئيتات كغرب بيزقبو بزا عين تتميتو ترى ناي مستوى غري تابنو صور كفتكال عزيز مخان نغلات نابروي أتو جرز جهراس عبوم سلطنتن زقصمو كل حساب ناب جبرن ترجمن عقم من معباين كسرحو عز خاخيروم أبسوات تدكين زركب مع كل مياه وسلطناتات مدباتو أم معبالن مسبحن أتوابع عجزجاس كم زمزجبه أكياتون ممهرانن تمهارون قليت وكيل إرينا مسيخ داني نزل أخذ صبصاب دانايت قبل هوات ማእከል ሞያዊ ስልጠናታት ሳዋ መደባቱን ዝህቦ አገልግሎታትን ብምምዕባልን ብምስፋሕን ብቕዓ ተማሃሮን ንምብራህ ከካይዶ ጸንሐ ጻዕሪ አተባባዒ ገስጋስ የመዝግባሎም እቲ ማእከል ከም አካል ናይቲ ብግብርን ክልስ ሓሳብን ንዝወሃብ ትምህርቲ ንምድንፋዕ ዘተኣታተዎ ሓድሽን ዘመናውን ማሽነሪታት ምስቲ ዓውደ ስልጠናታት ዝኸይድ መጽሕፍቲ ዝሓዘ ዲጂታላዊ ቤት ንባብ ب13 መጋቢት 2020 ስርሑ ጀሚሩ ኣብታ አጋጣሚ ዳይሬክተር ማእከል ሞያዊ ስልጠናታት ሳዋ መምህር ተስፋይ ተወልዳ ኣብዝሃቦ መብርሂ እቲ ብምትሕብባር ምስ ክፍሊ ምርምርን ስነዳን ህግደፍን ሮራ ዲጂታላዊ ቤት ንባብን ዝተዋደደ ቤት ንባብ ኣብ ምሕያል ዓቕምታትን ፍልጠትን ተማሃሮ ዓባ ኣስተዋጽኦ ስለ ዘለዎ ዝያዳ ንምስፍሑ ይስራሕ ከም ዘሎ ኣረዲኡ ሞስ መሰልጠን ማእከል ሰለስተ ክፋላት ዘለዎ ነዚ ሰለስተ ክፋላት መሰልጠን ማእከል እቲ ክልተ ኣብ ሓደ ከባቢ ኮይኑ ብሓደ ላይብረሪ ተጠርኒፉ ይኸይድ ኣሎ ማለት እዩ ስለዚህ ንዕኡ ጸገም የብሉን ዘድሊ መጽሓፍቲ መምሃሪ ከም ዝበልኮ ብቪድዮ ብድምጺ ከምኡን ብዝተፈላለየ መጽሓፍቲ መሊኡ ኣው ኣትይሎ ብምሉእ ተናሕና መጽሓፍቲ ቀዲሙ ዝነበረው ናኦም ዝኣቱ ገይሩ ተማሃሮ ኣብ ዝኸውን ወባቢ ኣብቲ ቀጽሪ ቤት ትምህርታትን ክሳብ ነገረ ተማሃሮ መደቀሲኦም ከም ዝበጽሕ ኮይኑሎ نقص እንዳሰፈሐን ከመኸይድ ከመሃኑ ሩዲዩ ጀሚርናልና ተበጊስናለና ማለት እዩ ምናልባት እዚ ናይ ቤት ትምህርቲ ንግድን ምሕደራን ካውፍሊ ዝበለ ስለዘሎ ንኡውን ድሮ ኣብ ናይ ኮምፒውተራት ጋብን ነቲ ዳታ ኣምምላእን ንርከባለና ኣምውሃድ ናይቲ ዲጂታላዊ ቤት ንባብ ዝነጥፉ ዘለው መምህራን ኣቤል ነጋስን ኣማኑኤል አብርሃን ኣብዝሃቦ ሓበሬታ ኣብዚ እዋን እዚ ልዕሊ 20,000 መጽሕፍቲ ተጻዒኑ ከም ዘሎ ተማሃሮ ድማ እንተላይ ካብ ክፍሎም ወጻኢ ብቐሊሉ ዘልዮም ሓበሬታ ክረኽቡ ክኢሎም ከም ዘለው ገሊጾም ቶታል ናይ ጀነራል ሓበሬታ ከባቢ 500 ዝሆን ጂቢ ዳታ ኣለና ብብዝሒ ተሪና ልዕሊ 20,000 ዝሆን መጽሕፍቲ ኣለዋና ዝተፈላለዩ ዓይነት ቪድዮ ተሪና ኸ ቴሌፎን ዘለዋ 400 ግን ጂቢ ኸ ቪዚታት ኣለና እዚ ሬንጅ ናይ ዝብ ዘሎ ኸ ذا access point ወይ ራውተር ተኽልኛ ዘለና ብላዕሊ ከባቢ ናይ 400 ሬዲየስ ኤሪያ ዝርግሕ ስለዝኾነት ኣብቲ ቤት ትምህርቲ ተሪና 75% ናይቲ ቀጽሪ ናይቲ ቤት ትምህርቲ ተሸፊኑሎ ኣብቲ መደቀስ ናይ ተማሃሮ ተሪና ኸ 25% ሸፊና ዘለና ጋ ኣውዝ በጽሓሉ 100 ዝሽፍንካ ሲስተም ክነዳሉ ዝምልከቶ ኣካል ምትሕባርና ይፈለልና ክብል حتى مالتي ديجيتالاዊ ዝኾነ ኣጣቃቅማ መጽሓፍቲ ከፊትና ኣለና ቅድሙ ነርና ባዓናን ኣቤል እንደዳለና ማለት እዩ ንማሞስ ይልና ጥራሕ ዘዳለና ኣብ ኮምፒውተር ጥራሕ ተሓፀረ እዩ ነይሩ ምዝንሪኦ ዘለና ዋሕድ ኮምፒውተራትን ብዙሕ ተማሃሮን ከ ብግቡእ ማለት ክትዝግቡኦ ከገልግል ነይሩ እንዲ ግን ከምቲ ዘደለና ከገልግል ኣይከኣለን ሕጂ ግን መዛሕ ተሓድሽ ናይ ዋይፋይ ምትካል ካብ ዝተፋላለየ ቦታ ኣብ ዝተፋላለየ ቦታ ኮይኖም ካብ ኮምፒውተር ወፃእ ኮይኖም ክሳዕድ ጥቆምሉ መንገዲ ፈጢርና ኣለና እዚ ጠቃቅማና ከዚ ኩሉ እንታይና ጌርና ከም ስቱደንት ፍሬንድሊ ኢና ጌርና ማለት ተማሃራይ ፓስወርድ ይብሉ ገለደ ይብሉ ከም ድላይ ኣትዩ ዝተፋላለየ ነገራት መጽሐፍቲ ይኹን ቪዲዮ ይኹን ኣውዲዮ ይኹን መጋዚናት ከማን ዘድልዮ መጋዚናት ክጥቀም ከም ዝኽእል ኢና ጌርና ዘለና ተጠቀምቲ ናይቲ ዕድል ኮይኖም ዘለው ተማሃሮ ብወገኖም أقدمهم اتزادليوم مصحفتي ንምርካብ ይሽገሩ መንባሮም ብምግላጽ እዚ ተኸፊትሎም ዘሎ ዲጂታላዊ ቤት ንባብ ግን ብድምጽን ቪድዮን ዝተሰነየ እኹል ሓበሬታ ብቐሊሉ ክረኽቡን ፍልጠቶም ከስፍሑን ክኢሎም ከም ዘለው ብምጥቃስ እቲ ኣገልግሎት ኣብ መንበሪኦም ዝበጽሓሉ ኩነታት ክፍጠር ተላብዮም ንዓና ብዙሕ ጥቕሚ ዘለዎ ካልኣይ እቲ ቀንዲ ጥቕሙ ኸ እንታይ ናይ ኩላና ዲፓርትመንት ኣብ ስለ ዘሎ ሰብ ዳይሬክት ሊስ ነቲ ዘልየ ዳታ እንታይ ቀልጢፉ ሰርች ክገብር ይኽእል ማለት እዩ
ኣብዚ ኸ እንታይ ኣሎ ሓደ ኣብዚ ሃማሙስ ማለት እዩ ዝኾነ ሰብ ሓንቲ ኣብዚ ላብሬር መፂ እንታይ ዝኾነ መጽሓፍ ሰርች ንኽገብር ብዙሕ ግዜ የጥፍ ነይሩ ማለት እዩ ሓደ ግዜ እንታይ ኮይኑሎ ሴቭ ኮይኑሎ ማለት እዩ ዝኾነ ተማሃራይ ኣብ ሞባይሉ ወይ ካፍተን ተዘርጊሕ እንደለዋ ኮምፒተራት ቀልጢፉ ዳይሬክት ነቲ ደለዮ ዳታ ክረክብ ይኽእል እዩ ማለት እዩ ኣገልጋሊ ናብ ተማሃሮ ብዙሕ ለውጥታት እንተረእየ ግን ዋሕዲ ኮምፒተራት ስለ ዘሎ ምዝ ኣብዚ ማሙስ ዘሎ መንእስያትን ተማሃሮን ክመጣጠን ስለ ዘይክእል እቲ ዝምልከቶ ኣካል ነዚ ዋሕዲ ዘለና ኮምፒተራት ምዝ ተማሃሮ ብዙሕ ዘለና ክዋሃር ስለ ዘይክእል ነዚ ምኮል ኣካል ከም በዓል ታብለት ድዩ ሞባይላት ድዩ ኮምፒተራት ብብዝሒ ተማሃራይ ክግልገል ኣሎ ምክንያቱ እቲ ኣገዳሲ ባእታ ኣብዚ እዩ ዝርከብ ምክንያቱ ሽሕ ግዜ እኳ ትምህርትና ቲዮርን ፕራክቲካል እንተኾነ ኣብ ራብሬ ረኣቲኻ እንትርፎ እቲ ናይ ወረቓቕቲ ቲዮሪ ኢኻ ትረክብ ትኽእል እዚ ግን ብቪድዮ ዝተሰነየ ስለ ዘሎ ምዝ ትምህርትና ምስ ዘመናዊ ማሽናትን ምዝ ኣብ ዘሎ ዘመናዊ ማሽናት ብቪድዮ ተሰኒ ዘሎ ክማጣጠነና እንትኸድ ኮይኑ ዝኣክል ኣገልግሎት ናይ ኮምፒተራትን ናይ ሞባይላትን ክርኢ ኣለዎ ማእከል ሞያዊ ስልጠናታት ሳዋ 15 ዓውድታት ስልጠና ዝሓቁፍ 3 ክፋላት ኣለዎ ማእከል ሙያዊ ስልጠናታት ሃማደ ዞባ ማእከል ተሻዓይ ግዜ ኣብ ዝወደቦ ናይ ኣስታት 6 ዋርሕ ስልጠና ማዕለማ ዝተሳተፋ 40 ኣለይቲ ስድራ ደቂ ኣንስትዮ ብ13 መጋቢት ተመሪዐን ካብ 16 ንኡሳን ዞባታት ዝተዋፅኣ ሰልጠንቲ ከከብ ዝበፃሉ ከባቢ ወርሓዊ ካብ 400 ክሳብ 600 ዓፋ እናተኸፍላ ዝቐሰምኦ ሞያ ናይ ስራሕ ዕድል ብምፍጣር ምንጪ ቁጠባዊ ኣታዊ ስድራ ቤተን ከውሕሳን መነባብሮአን ከም መሓይሻን ዝዓለመ እዩ ኣብታ ኣጋጣሚ ሓላፊት ማእከል ወይዘሮ ሓዳስ ሙሴ ኣብ ዘስምዓቶ ቃል ሰልጠንቲ ብዘለወን ማሕበረ ቁጠባዊ ፀገማት ተለልየን ዝመፃ ምዃነን ገሊፃ ሰልጠንቲ ብወገነን ኣገዳስነት ናይ ስልጠና ኣብ ምምሕያሽ ዕለታዊ መነባብሮአን ብምጥቃስ ብዝቐሰምኦ ስልጠና ኣብ ስራሕ ዓለም ተዋፊረን ብኣድማዕነት ክነጥፋ ዘለወን ድልውነት ብምርግጋፅ ሓገዝን ምትብባዕን ሃማደአን ምምሕዳራትን ከይፍለየን ተማሕፂነን ፕረዚደንት ሃማደአ ወይዘሮ ተኻ ተስፋ ሚካኤል ብጊዳ ልዕሊ ሰልጢንካ ምውፃእ ኣብ ስራሕ ምውፋር እቲ ዝዓበየ ብድሆ ምዃኑ ሰልጠንቲ ነስተገንዚበን ሞየአን ብግብራዊ ስራሕ ብምዕባይ ኣብ ዕዳጋ ተወዳደርቲ ኮይነን ክቐርባ ተላብያ ዝኸበርኩም ተዓዘብትና ስዕብ ዜና ሃገራት ወፃኢኡ ምክትታልኩም ደጊምና ብክብሪ ንዕድም ሃገራዊ ሓድነት ሪፓብሊክ ደቡብ ሱዳን ብ12 መጋቢት ካቢነ ሚኒስተራት ብምምዛዝ ብወግዑ ቆይሙ ኣብዚ መቕረሐ ስልጣን ኣብ ግምት ዘእተወ ሓድሽ መሰጋገር መንግስቲ ካብ መንግስቲ ደቡብ ሱዳንን ተቐናቐንቲ ወገናትን ዝተዋፅኦ ብጠቕላላ 34 ሚኒስተራትን 10 ምክትል ሚኒስተራትን ተመዚዞም ኣለዉ ብመሰረት ዝተዘርግሐ ሓበሬታ 20 ካብቶም ሚኒስተራት ብመንግስቲ ፕሬዚደንት ኪር ዝተመዘዙ ክኾኑ ከለዉ 9 ሚኒስተራት ብሪያክ ማሻር ብዝምራሕ ተቃዋሚ ሓይሊ 5 ሚኒስተራት ድማ ብካልኦት ሓይልታት ዝተመዘዙ ኣብዚ ሓድሽ ምምዛዝ ሚኒስትርታት ፋይናንስን ውሽጣዊ ጉዳያትን ብደገፍቲ ፕሬዚደንት ሳልቫ ኪር ክትሓዝ እንከሎ በዓልቲ ቤቱን ሪያክ ማሻር አንጀሊና ቲየን ድማ ሚኒስተር ምክልኻል ኮይና ተመዚዛላ እዚ ሓድሽ መንግስቲ ኣካል ናይቲ ኣብ ዝሓለፈ ወርሒ ለካቲት 2020 ኣብ መንጎ ፕሬዚደንት ሳልቫ ኪር ማያርዴትን መራሕቲ ተቃወምቲ ወገናት ሪያክ ማሻርን ዝተኸተመ ስምምዕ ሙቃም መንግስቲ ሃገራዊ ሓድነት እዩ ሪያክ ማሻር ኣብዚ ሓድሽ መንግስቲ ከም ቀዳማይ ምክትል ፕሬዚደንት ኮይኑ ኣብቲ 22 ለካቲት ዝተገብረ ስነ ስርዓት ቃለ መሓላ ምፍጻም ይርስዓን ኣብዚ ሕጂ ተመስሪቱ ዘሎ መንግስቲ ኩሎም ተቐናቐንቲ ወገናት ተወኪሎም ብምህላዎም ዝሓሸ ውፅኢት ክርከቦ ከም ዝኽእል ግምታት ኣሎም ምስራት መንግስቲ ሃገራዊ ሓድነት ኣቀዲሙ ክትግበር እኳ እንተነበሮ መንጎ ክልቲኦም ወገናት ብዝተፈጥረ ፍልልያት ኣብ 2019 ክልተ ግዜ ከም ዝፈሸለ ይርስዓን ኣብ ሪፓብሊክ ደቡብ ሱዳን ቅድሚ 7 ዓመታት ብዝተፈጥረ ውግዕ ሕድሕድ ኣስታት 400,000 ሰባት ከም እተቐትሉን ልዕሊ 4 ሚልዮን ኣደዳ ምምዝባልን ስደትን ከም ዝኾኑን ፀብጻባት ይጠቕሱ ፕሬዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ብሰንኪ ቫይረስ ኮሮና ህፁፅ ናይ እዋን ሓደጋ ድንጋጌ ኣውጁ ፕሬዚደንት ትራምፕ ነዚ ዝኣወጀ ኣብ ኣሜሪካ በቲ ሕማም ናይ ዝተለኽፉ ሰባት ቁፅሪ ልዕሊ 700 ናይ ዝሞቱ ድማ ልዕሊ 40 ድሕሪ ምብፅሑ እዩ ብመሰረቲ ሃገራዊ ኣዋጅ ፌደራላዊ መንግስቲ ኣሜሪካ ነቲ ሕማም ንምግታእ ዝውዕል $50 ቢልዮን ክስልዕ ምዃኑ ተፈሊጡሎም ፕሬዚደንት ትራምፕ ዝመፅእ 2 ዋርሕ ስጋኣት ናይቲ ለበዳ መሊሱ ክገድድ ከም ዝኽእል ብምእማት ክኢላታት ጥዕናን ካልኦት ኣካላት መንግስትን ጻዕርታቶም ክሕይሉ ጻውዒት ኣቕሪቦም ምምሕዳር ፕሬዚደንት ትራምፕ ለበዳ ቫይረስ ኮሮና ንምግታእ ካብን ናብን ኣሜሪካን ሃገራት ኤውሮጳን ዝግበር በረራታት ክውንዘፍ ከም ዝወሰነ ይርስዓን እዚ ከምዚ ኢሉ እንከሎ በቲ ብቻይና ጀመረ ለበዳ ኣብዚ እዋን እዚ
هاجرات أوروبا حلف خالوت هاجرات يتقع مهلاون ودبت عنا على مفليتهم ملو بملو أبتحتو الشباعاتيا أبزلا إيطاليا لعلى 17 حسابات كم التلخبخ قلتهم كله أستاذ شحن كل 270 كبعاتهم كم زمتو تصابات حبيرة بسنكة حمام هتوصنا إيوان حدا قاعد نقا جزاء وجد إسبانيون أستاذ حمشت شحن 300 زيجاتها هم التلخفون لعلي 230 كم زموتن حبيرة لام أول حتى حساس كل تشحن 19 أب تشاينا استرى فيروس كورونا أبزو وانزي أب لعلي 240 هاجراتن جزءاتن بمل بعو لعلي 230 شح حسابات كل كفن كله لعلي حمشت شح كم زموتو تصبت عن العالم يملكتهم منقسط أفغانستان وكيل حبرات هاجرات أب هاجرو بعصر سلسلة مجابيت نزر الرب كم تصوع تجريتهم منقسطو وكيل حبرات هاجرات تاداميتشي ياماموتو أب مرجع عند معانا أنتي بريزيدنت أشرف آني مس زنبر عبد الله تراخيبو كم التزرار بموك أسيو نتسقمتي كم زوا سدزق على حزلهم تاداميتشي ياماموتو مس عبد الله بزعباس تزرار بلو قد يكون تزيت أسي حبرات هاجرات أب أفغانستان كم منقسط بريزيدنت أشرف آن وتأي كالو منقسطي كمسرت كم زيد الجف قريت لهم بريزيدنت آني نستعوت لهم الرجال زقاوم زلو عبد الله بجزا رؤسو من قصة مسرت مخانة بمحبارك على محلا كم زفت أمي أيرسعن أمانقو بريزيدنت أشرف آنن عبد الله انتفت إرزل لما بحفح بتهاجر حدش بوليتيكا وطرخي صعب تنتي سقاطهم يقصهم إيران بقدايتي أب سالستزي أب عراق أب العلزركة والتهدرة ومعسكر اللي فنت هاجرات معراب استخايد متقعت روكيت مزقار بلا زلو أصانة إيقاتهم تهاجر نزي زنت أجت من محدار بريزيدنت دونالد ترامب تي متقعتي بإيران استهندس من بارود حرم حباريهم هابت متقعتي إيد كم زين برازنت صارت إيران تفت سامة معطل تانيتا أمريكا كابزوا مأكلاي مبرع كمتقات حتى عومتات مخوان وارديا بتناي روكيت متقعتي كلتا أمريكاويان حد بريطانيا ون كمتعطلو كقلت كله بوحدو 10 تخلت دم عاصيلم أمريكا هم مرسى قبرنا يتمتقعتي نسوريان عراقن أبزداو كوابيتات بزكايرو تدبدب نفرتي مس إيران متأسسار كم زلوا مستقطعوا 10 شمنت أبلات سراويت عراق كمتعطل يحبر زحدش وتهدروا معبالتات أبزوا مأكلاي مبرع بحفشة أبيران العراق عندما بفلاي تخصيتون زلوا وتهدروا ونصطاون زي مرقا مليسو كخلرو كم زغل ناي قربات عزبتي قلصهم من محدار بريزيدنت دونالد ترامب ابز حلفه أربع غزي نعزازه حلوه ثوره ايران جنرال قاسم سليماني اب عراق دحرم انصالو إيران أب كتما بغداد أب العزركة وتهدرا معسكر أمريكا دبداب كم زكايدت زفلت يوم بزد ما أمريكا كسعب كابز توسخ متقعتي بمسقا أب عراق أرى ميسايل كتكل مخانا أبز حلفة أربع معالتات محبة راي فلت منقو إيران أمريكان استفتر مفح فحب في اللاي كابز حلفة عامت مريسو خمز خرري نايك أربع تعزبتي تأصم بعصر تخلت مجابيت أو ريبابليك مأكلة أفريقيا من قعدت أنا عن توجنات بستول عجيت بوحدو 10 سلسلة سبعة قاتلة بتعب سمينا وكفال تهاجر استخصت عجيت زاجيت قصر بنتصور زي تحبر خالوت كم زقصر تجليتهم تجيت ما أتصل تنايتي أب تهاجر ككاير زت صنحة هاي مارتهم قبيلة ملك عز حاسة جيتات مخانو تعذبتوا جليتهم أو ريبابليك مأكلة أفريقيا نزكاير زلوك أتصال جيت المهدا أقدموا عن منقو من قستن 10 4 عطوات جلتاتن ناي سلام سممع كانت تبصحي ويحكي يسقوا مخمتة تحسد أبصابات يحبرهم بتن حيال عامتات زقط لو وجه وتشحات سبات كم استفن مليونات كم التمزابلون زفلت يوم موداتا قطبا ريبابليك دوب أفريقيا أبدر الجاز حتى كم زاتوس تاستيكاوي تصبصبات حبيرم قطبات هاجر كبر ربع عامت كل تشحن 10 شعة بحد نرطي 400 كم زنق والقول زحبرتهم تصبصبات تخصت أو وشتي حد عامت راي كل التجزية قاتم كم زل يردهم قطبا ريبابليك دوب أفريقيا كابشحن شعة 9 دحر 3 جزية أبدر الجاز حتى كم زور دايز قلت استخصتي تزل قطبا وزحتى أب العلتي أب مريحنت كابزمت كل التعامت تعطير زلو بريزيدنت رامافوسا صاتيك فتر كم زخل يمت بايتو ريبابليك دو أفريقيا نتاقاتي مزلو قطبا وزحتال المحواي أب عبيت بروجكتات قزيف وفريق قبر مهانو حبير الله زينا فتسيبنا لنا بمكتاركم نمسجن
ሰናይ መዓልቲ